चूरे चूरे दीवान चुक्स डालो हावलो मैंने 4G लालो मैंने खुदाया 2G अन करी इस खातम वनी तनी मन आरत इंसाफ आस रहतन 4G याल इस गई खातम तो ची क्या करन ये जन तो चे और गाम छु फ्रेट करम तो और क्रैक डाउन करुक सरसी गाम ची क्या इम क्रैक देवन तो क्या हवनई क्या हवन خر لگو ون ٹینشن مچھی کن چی نا ایگزام پہ نا رزلٹ فیل مہ درو نو مے نئے ایگزام دل کت گا اصا گھر مچھی کان ٹینشن لڑائی مہ گئی گھر کن سی لڑائی کمس سی گسم تت چھس کنی تت کمس سی کر لڑائی گاٹ واٹ مہ گوی کن کارس وارس مہ گاٹ تاو گوم گاٹ تاو گوم تیل کیا گوی لگ نو مے وان بھائی دوست چھس مے وان تو مے ناو 4G چلان ہاں تو ون کس مسل چھ یہ 4G چھ چلان اد 2G چھ نا چلان نو سہ گو 2G ترٹ پی تیس 2G یس آج سوزان میسج سہ ست دہ واتان تور امے دہ نور مے ہاٹ دود ووت میاد دود کل دود یڑ دود بھائی ختم گوس لگو ون ث درا 4G یس برتھ سات تھوک تہار جیلس مز بند تتو لگو پی ایس اے سناو گس 15 ورین یل تو ون کیا کرو اسے مارو اگر اس 2G تو بھائی مارو بھائی زار کم تو کام کر پھیش چھت کرمت گام اس بلایا ہی چھ کیتن بیت وت گھر وت گھر تو بنا یمے گھر ملا چھ ون حق دی پکنا زوم تے تراٹ پی ایتس 2G اس تو وت ون گھر یتن کیا کرے گھر تہ واسنے چھاڑن نہ تیل تو می اٹس بہ گئی نہ پکتی اسا وت تلس بہ ہیلی کاپٹرس مز زنا اسا ہیلی کاپٹرس مز وت لگس وت تول می تیل اٹس پاکستان لگے دن آز کر بہ مالس حوالہ تو مالس ناو سہ مول سہ ملگی موت تمس ناؤ ونز سہ ماری مے تو ٹھیک یوت کھوچان مالس زن امریش پوری چا مول زن ڈاکو چا مول جن پیرس نش ٹاچا نو بھائی پانے کڑس ٹھیک باسو سی بہت أمس دم بہ سینس کوٹ أم مند تھوس بہ آز اونک ٹی رات اونک ٹریکٹرس پہ یو اونک ریڈس مز وی کر ز مہربانی نا اور گڈ مند تھوس بہ سارس ون کیا فائدہ تو ٹاچا بناون کس اسا کی مے سے کام گئی مے چھ گاس نیر خدایا سوا نیر نیر نو پاک زور زن چھ روہو نمت ٹاٹیا رات سوز تس بہ ججر ان آز ووتس بہ واپس ات ون 2G وچتا کوتا کائن واتن ام سی کوتا محسوس گا محسوس مے ون تو چھٹیا نیٹس مز وچ ٹاٹیا آج سورے ات پہ کاربار ات پہ پڑون ات پہ ون سارو سہل خاندر تھی ات پہ کر چما تیل کن جائے صحیح کورمت امس مال جڑس تھوت خبر نا ٹاٹیا ون ناؤ گرو تیل بہ گھر ٹا ون نا سان وقت نا اس نیٹ چلن اس نا زندہ روزن تو ٹاٹیا تس نا ہشی کتھا تہ اگر ہوا تہ کرو بند تھی چلو تم مرا تہ وچ کم کت کر سن بلایا سارس مزاقس وچ ٹھک مے سن گوبر یمن تان یہ حالات خراب رات کورک 4G بند ون کر پہ 2G بند اس مجھے یتسر کمزور گھن اس جدوجہد جاری تھی یا جدوجہد جاری ہاں بوز یمو کور 4G بند یمو کور نیٹ بند اس کرو پاور بند اس کرو یمن بہرین ہوا بند ہوا بس تھو ژ پن ایمان درست نماز آس پڑان بوزتا عبادت آس کران رچ رچ کام آس کران سنت نیٹس بلا یم کیا ہیکن اس کرت ییل اس نماز پڑو آ پنس دینس کن قائم روزو یم کیا ہیکن اس کرت بس ون ثنا بہ فون وون درت بہ چلاو نی نیٹ کی اصل گو اصل گو تھا یہ فون یتن آئی میون سن گوبر واو
نیت نیت کار رژ رژ کنی.